اوهان ڊاڪٽر صاحب. السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlog جي ها دوستو مان پنهنجي هن YouTube channel Sattar Qazi vlog ۾ آيل تمام دوستن کي ڀليڪار چوان ٿو ڀلي ڪرايا جي ڪرايا سدائين خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽيڪندي ٽهندا رهو اها منهنجي دعا آهي اوهان دوستن جي لاء اوهان پرين پيارن جي لئي الله ڪري کوڙ ساريون خوشيون ماڻو ته دوستو هينئر اوهان جيڪو ڊرامو ڏسي رهيا آهيو ويرين جي وستي ويرين جي وستي جيڪا 78 قسطون هلي چڪيون آهن ۽ اچڻ واري جيڪي قسط آهي اها 79 80 جي ها دوستو جيئن ئي ماڻهن جو وينڊ اپ ٿئي ٿو اچانڪ ائين ئي ڊرامي جو وينڊ اپ ٿي ويندو اچانڪ ڪنهن کي خبر نه پوندي ڪي ڊرامو ڪيئن ويڙجي ويڙ سيڙ ڪري بند ڪيو ويو ۽ ڇو ڪيو ويو ڪهڙي وجهه جي ڪري ڪيو ويو ڊرامو تمام رسي چڪو هيو هر ڊرامي ۾ تمام گهڻو رنگ لڳي چڪو هيو، جيئن هينئر بغير ڪنهن اطلاع جي بغير ڪنهن اچڻ جي حاجن تيوڻي کي يعني صالح کي به ختم ڪيو ويو ۽ ان کان علاوه مير خان بهادر خان کي به جيئن ختم ڪيو ويو ٺيڪ اهڙيء طرح سڀ آهستي آهستي هي مرندا ويندا ۽ آخر ۾ بچندو وڃي شهمير خان. جي ها دوستو جيڪو چرڙيو هيو شهمير خان جيڪي ٻاراڻي حرڪتون پيو ڪري جيئن. هو پنهنجو پاڻ کي لڪائي بيٺو هو ٿيو. ٺيڪ اهڙيء طرح هي ڊرامو ويرن جي وستي ويڙهه سيڙهه ڪري جيڪو آهي پورو ڪيو ويندو ۽ ٿي سگهي ٿو متان هي سئو قسطون نه ٿين. مان اڳ ۾ هڪڙو ويڊيو رکيو هو ان دوستن ۾ مان اوهان دوستن سان شيئر ڪيو هو ته هي جيڪو آهي ماڻهو مرڻ وارا آهن مري ويندا. شايد ته جيڪي ڪم ڪندڙ آهن ڊرامي ۾ انهن کي متان خبر نه هجي ۽ اهي ويچارا جيڪو آهن ٽيمن جو وينڊ اپ انهن ڪونه ڏنو آهي ۽ ڊرامي جو وينڊ اپ ٿي ويو جنهن جا ڊائريڪٽر آهن سي خالد شاهه ۽ جنهن جا جيڪو آهن D A P camera man Khalid Shah جو ڀاء آهي ماجد ماجد شاهه جيڪو اهو ڪئميرا مين آهي ڊي او پي جنهن کي چوندا آهن ۽ ٻئي ڀاء جيڪي آهن اهي رڪارڊنگ تي ۽ هڪڙو ڪئميرا مين ٻيو رڪارڊر ٻيو ڊائريڪٽر ٺيڪ اهڙيء طرح مان دوستن کي مان هڪ ٻيو به ٻڌائيندم جنهن جا رائيٽر آهن ايوب گل صاحب ۽ ڊرامي ۾ جيڪو تمام ڪاسٽنگ هئي اهو ڪاسٽنگ نه هجڻ جي ڪري ڊرامو بلڪل بلڪل ڏسڻ مان ڪونه هيو ۽ جيڪو آهي نه حاجن تيوڻي جي جڳهه تي سائين نثار شاهه کي ڪاسٽ ڪيو ويو پر سائين نثار شاهه ڪنهن مجبورين تحت يا ڪوئي اهڙي ڳالهين سبب جيڪو آهي اهي نه اچي سگهيا ۽ هوڏانهن زر علي جو جيڪو آهي نه اچانڪ ان جو به ائين وينڊ اپ ڪيو ويو ان کي به جيڪو آهي اچانڪ هڪ سائيڊ ڪيو ويو ۽ ڳالهين ڳالهين ۾ ان کي جيڪو آهي ظاهر ڪيو ويو هاڻي ته ان جون ڳالهيون به ختم ٿي ويون ۽ هاڻي چانڊوڪي جي جيڪو آهي شادي شامير خان سان ٿيندي ائين ئي ڏسڻ ۾ آهي ۽ آهستي آهستي هاڻ اها جيڪا رخسار بيگم آهي ۽ رخسار بيگم ان ٻنهي جا پتا ڪڍڻ ۾ شروع ٿي ويندي ۽ قريب اها چاهيندي ته مان پنهنجو حڪم هلايان ۽ ٻئي پاسي جيڪو آهي نه جيڪڏهن ان جي جيڪو حڪم نه هلندو ته هوء وري ساڳيو ئي پنهنجو شيرباز خان سان ملي ويندي ۽ شيرباز ۽ رخسار بيگم متان شاهمير جو پتو ڪڍڻ ۾ پورا ٿي وڃن ۽ ان اچڻ واري قسطن ۾ اهو ڏسڻو پوندو ته هاڻي ڇا ٿيندو ڇا نه ٿيندو اهو ئي ڏسڻ ۾ اچي ٿو پيو. مان اميد ڪيان ٿو ته منهنجو هي وڊيو اوهان دوستن کي تمام گهڻو پسند ايندو ۽ جيڪي مون اوهان کي ڳالهيون ٻڌيون آهن انهن مان ائين سمجهه 60% سچائي آهي اچا دوستو وري به اوهان دوستن جي مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو ته دوستو جيئن ته مان اڳ ۾ به هر وڊيو ۾ مان اها اوهان دوستن سان رڪويسٽ ڪندو آهيان ته منهنجي ڊرامي کي جيڪو آهي هڙي هڪ جهڙا هلي ٿو پيو ان کي به ڏسو ان کي لائڪ ڪمينٽ ڪيو ۽ پنهنجو جيڪو جتان ڪهڙي شهر کان ڪهڙي ملڪ کان ڪهڙي سٽيء کان اوهان جيڪو اسان جا هي ڊراما سنڌي ڏسندا آهيو اهو به ضرور لکندا ڪرو پنهنجو نالو سنڌيء ۾ ڀلي اردو ۾ ڀلي انگلش ۾ لکندا ڪرو ته جيئن پڙهڻ ۾ آساني ٿئي ۽ ڪي دوست لکندا آهن ڪي وري دوست ائين ئي لائڪ سبسڪرائب ڪري ڇڏي ڏيندا آهن ۽ انهن دوستن کي مان اها گذارش ڪندس پنهنجو نالو ضرور لکندا ڪرو سبسڪرائب ڪري ته جيئن مونکي خبر پئي توهان ڪٿان کان مونکي سبسڪرائب ڪيو اوهان دوستن جي وڏي مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو ته دوستو وري ملون ٿا ٻي وڊيو جي لاء تيسين تائين مان اوهان دوستن کي چوندس ته جيڪڏهن اوهان منهنجي هن چينل تي نيو آهيو ته سڀ کان پهريان منهنجي چينل کي سبسڪرائب ڪيو سبسڪرائب ڪرڻ کان پوء بيل آل بٽڻ کي به دٻائي ڇڏيو ته جيئن منهنجي اچڻ واري وڊيو جو نوٽيفڪيشن اوهان دوستن تائين پهچي اوهان کي ملي بهتر کان بهتر اپڊيٽ ته دوستو جيئن ته اوهان هر ڀيري مان اوهان دوستن جي اهي ئي گڻ ڳائيندو آهيان جيئن اصغر علي ٿيٻو صاحب آهي، شير سولنگي صاحب آهي ۽. غلام مصطفيٰ جاوري صاحب آهي، نذير احمد اٽڪ پنجابي آهي، اهي جيڪي به دوست آهن اهي ڪنٽينيو مون کي ميسيج انهن جا جيڪو آهي نه حال احوال لکيل هوندا آهن ۽ ٻيو دوست آهي اسانجو اٻاوڙي کان ۽ اسانجو بهترين اداڪار به آهي ۽ بهترين جيڪو آهي رائيٽر آهي بهترين شاعر به آهي غلام ياسين سولنگي صاحب غلام ياسين سولنگي صاحب اهو به اسانکي لائڪ ڪمينٽ ڪندو آهي دليون ماريندو آهي خاموش طبيعت جو مالڪ آهي ۽ اسان خوش دعائون ڪندا آهيون ته ادا اسان جو غلام ياسين تمام هڪڙو بهترين اداڪار جي ۾ بهترين طبيعت جو مالڪ به آهي الله ڪري خوش هجي آباد هجي هميشه گلن جي اٽي ڪندو ٽنڊ رهي ۽ ٻيو اسان جو اداڪار دوست آهي عارف قلاتي صاحب گهوٽڪيء کان اهو به اسان کي لائڪ ڪمينٽ ڪندو آهي ان ادي جي به وڏي مهربانيون لک ٿورا لک لائق ۽ ٻيو ادو آهي اسان جو انڊيا حيدرآباد دکن کان محمود آباد کان سوري اهو به آهي عابد علي ڀائي ان جا به لک ٿورا لک لائق اهو به اسان کي لائڪ ڪمينٽ ڪندو آهي ٻيو آهي ادو اسان جو سعودي عرب کان حاجي مير ان جي پوري فيملي ان جي جيڪي پورا ٻار ٻچا اسم جيڪو آهي ڊرامو ڏسندا آهن ۽ جيڪو آهي لائڪ ڪمينٽ ڪندا آهن هن جي وڏي مهرباني الله ڪري خوش هجن آباد هجن ۽ ٻيو ڪنڌڪوٽ ڪشمور کان اسان جا دوست آهن گولاٽا گولا خدا بخش گولو، ڌڻي بخش گولو ۽ الله بخش گولو، ڪريم بخش گولو، رحيم بخش گولو اهي سڀ دوست منهنجي هن وڊيون کي سڀني کي لائڪ ڪمينٽ ڪندا آهن انهن دوستن جون وڏيون مهربانيون الله ڪري خوش هجو آباد هجو ته دوستو وري ملون ٿا ٻي وڊيو جي لاء تيسين تائين جدا نه فدا پاڪستان زنده باد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌي ماروئڙا جيئي سنڌ ۾ رهندڙ تمام ٻوليون ڳالهائيندڙ اسان جا سنڌي سرائيڪي پشتو بروهڪي ۽ ٿري، ماڙوائي، اردو، پنجابي جيڪي به سنڌي سمجهندڙ آهن پوري دنيا ۾ ان سڀني آباد هجو هميشه گلن جي اچي ڪندڙ رهو جيئي لطيف جيئي لطيف جي نگري وري ملون ٿا ٻئي ويڊيو جي لاء تيسين تائين اوهان دوستن کان وٺندس اجازت پنهنجو خيال رکندا پنهنجي پاڙي وارن جو خيال رکندا پنهنجي ننڍڙين ٻارن جو خيال رکندا آواره گردي کان بچائي رکو ٻارن کي پنهنجي نظرثاني ۾ رکو روڊ رستن کان پري رکندا ڪرو ۽ گندي ماحول کان پري رکندا ڪرو اهي منهنجي هڪ ننڍي التجا هوندي آهي هر ويڊيو ۾ ته جيئن ڪو به دوست منهنجي هن ويڊيو تي عمل ڪري ۽ منهنجي به زندگي ٺهي بيهي وري مهرباني توهان دوستن جي هن ويڊيو کي پورو پورو واچ ڪندا ته جيئن مون غريب کي سپورٽ ڪيو جيئن اڳ ۾ اوهان دوستن مونکي سپورٽ ڪئي آهي سپورٽ ڪندا رهو وڏي مهرباني الله ڪري خوش هجو آباد پنهنجو خيال رکندا الله حافظ. السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlog جي ها دوستو مان پنهنجي هن YouTube channel Sattar Qazi vlog ۾ آيل تمام دوستن کي ڀليڪار چوان ٿو ڀلي ڪرايا جي ڪرايا سدائين خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽيڪندي ٽهندا رهو اها منهنجي دعا آهي اوهان دوستن جي لاء اوهان پرين پيارن جي لئي الله ڪري کوڙ ساريون خوشيون ماڻو ته دوستو هينئر اوهان جيڪو ڊرامو ڏسي رهيا آهيو ويرين جي وستي ويرين جي وستي جيڪا 78 قسطون هلي چڪيون آهن ۽ اچڻ واري جيڪي قسط آهي اها 79 80 جي ها دوستو جيئن ئي ماڻهن جو وينڊ اپ ٿئي ٿو اچانڪ ائين ئي ڊرامي جو وينڊ اپ ٿي ويندو اچانڪ ڪنهن کي خبر نه پوندي ڪي هي ڊرامو ڪيئن ويڙهجي ويڙهه سيڙهه ڪري بند ڪيو ويو ۽ ڇو ڪيو ويو ڪهڙي وجهه جي ڪري ڪيو ويو ڊرامو تمام رسي چڪو هيو هر ڊرامي ۾ تمام گهڻو رنگ لڳي چڪو هيو جيئن هينئر بغير ڪنهن اطلاع جي بغير ڪنهن اچڻ جي حاجن تيوڻي کي يعني صالح کي به ختم ڪيو ويو ۽ ان کان علاوه مير خان بهادر خان کي به جيئن ختم ڪيو ويو ٺيڪ اهڙيء طرح سڀ آهستي آهستي هي مرندا ويندا ۽ آخر ۾ بچندو وڃي شاهمير خان. جي ها دوستو جيڪو چرڙيو هيو شاهمير خان جيڪي ٻاراڻي حرڪتون پيو ڪري جيئن هو پنهنجو پاڻ کي لڪائي بيٺو هو ٿيو ٺيڪ اهڙيء طرح هي ڊرامو ويرن جي وستي ويڙهه سيڙهه ڪري جيڪو آهي پورو ڪيو ويندو ۽ ٿي سگهي ٿو متان هي سو قسطون نه ٿين. مان اڳ ۾ هڪڙو ويڊيو رکيو هو ان دوستن ۾ مان اوهان دوستن سان شيئر ڪيو هو ته هي جيڪو آهي ماڻهو مرڻ وارا آهن مري ويندا شايد ته جيڪي ڪم ڪندڙ آهن ڊرامي ۾ انهن کي متان خبر نه هجي ۽ ويچارا جيڪو آهن وينڊ اپ انهن ڪونه ڏنو آهي ۽ ڊرامي جو وينڊ اپ ٿي ويو جنهن جا ڊائريڪٽر آهن سهي خالد شاهه ۽ جنهن جا جيڪو آهن D A P camera man Khalid Shah جو ڀاء آهي ماجد ماجد شاهه جيڪو اهو ڪئميرا مين آهي ڊي او پي جنهن کي چوندا آهن ۽ ٻئي ڀاء جيڪي آهن اهي رڪارڊنگ تي ۽ هڪڙو ڪئميرا مين ٻيو رڪارڊر ٻيو ڊائريڪٽر. ايڪر ٺيڪ اهڙيء طرح اوهان دوستن کي مان هڪ ٻيو به ٻڌائيندم جنهن جا رائيٽر آهن ايوب گل صاحب ۽ ڊرامي ۾ جيڪو تمام ئي ڪاسٽنگ هئي اهو ڪاسٽنگ نه هجڻ جي ڪري ڊرامو بلڪل بلڪل ڏسڻ مان ڪونه هيو ۽ جيڪو آهي نه حاجن تيوڻي جي جڳهه تي سائين نثار شاهه کي ڪاسٽ ڪيو ويو هو پر سائين نثار شاهه ڪنهن مجبورين تحت يا ڪوئي اهڙي ڳالهين سبب جيڪو آهي اهي نه اچي سگهيا. ۽ هوڏانهن اظهر علي جو جيڪو آهي نه اچانڪ ان جو به ائين وينڊ اپ ڪيو ويو ان کي به جيڪو آهي اچانڪ هڪ سائيڊ ڪيو ويو ۽ ڳالهين ڳالهين ۾ ان کي جيڪو آهي ظاهر ڪيو ويو هاڻي ته ان جون ڳالهيون به ختم ٿي ويون ۽ هاڻي چانڊوڪي جي جيڪو آهي شادي شامير خان سان ٿيندي ائين ئي ڏسڻ ۾ آهي ۽ آهستي آهستي هاڻ اها جيڪا رخسار بيگم آهي ۽ رخسار بيگم ان ٻنهي جا پتا ڪڍڻ ۾ شروع ٿي ويندي ۽ قريب اها چاهيندي ته مان پنهنجو حڪم هلايان ۽ ٻئي پاسي جيڪو آهي نه جيڪڏهن ان جو جيڪو حڪم نه هلندو ته هوء وري ساڳيو ئي پنهنجو شيرباز خان سان ملي ويندي ۽ شيرباز ۽ رخسار بيگم متان شاهمير جو پتو ڪڍائڻ ۾ پورا ٿي وڃن ۽ ان اچڻ واري قسطن ۾ اهو ڏسڻو پوندو ته هاڻي ڇا ٿيندو ڇا نه ٿيندو اهو ئي ڏسڻ ۾ اچي ٿو پيو. مان اميد ڪيان ٿو ته منهنجو هي وڊيو اوهان دوستن کي تمام گهڻو پسند ايندو ۽ جيڪي مون اوهان کي ڳالهيون ٻڌيون آهن انهن مان ائين سمجهه 60% سچائي آهي ته دوستو وري به اوهان دوستن جي مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو ته دوستو جيئن ته مان اڳ ۾ به هر وڊيو ۾ مان اها اوهان دوستن سان رڪويسٽ ڪندو آهيان ته منهنجي ڊرامي کي جيڪو آهي هڙي هڪ جهڙا هلي ٿو پيو ان کي به ڏسو ان کي لائڪ ڪمينٽ ڪيو ۽ پنهنجو جيڪو جتان ڪهڙي شهر کان ڪهڙي ملڪ کان ڪهڙي سٽيء کان اوهان جيڪو آهي اسان جا هي ڊراما سنڌي ڏسندا آهيو اهو به ضرور لکندا ڪرو پنهنجو نالو سنڌيء ۾ ڀلي اردو ۾ ڀلي انگلش ۾ لکندا ڪرو ته جيئن پڙهڻ ۾ آساني ٿئي ۽ ڪي دوست لکندا آهن ڪي وري دوست ائين ئي لائڪ سبسڪرائب ڪري ڇڏي ڏيندا آهن ۽ انهن دوستن کي مان اها گذارش ڪندس پنهنجو نالو ضرور لکندا ڪرو سبسڪرائب ڪري ته جيئن مونکي خبر پئي توهان ڪٿان کان مونکي سبسڪرائب ڪيو اوهان دوستن جي وڏي مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو ته دوستو وري ملون ٿا ٻي وڊيو جي لاء تيسين تائين مان اوهان دوستن کي چوندس ته جيڪڏهن اوهان منهنجي هن چينل تي نيو آهيو ته سڀ کان پهريان منهنجي چينل کي سبسڪرائب ڪيو سبسڪرائب ڪرڻ کان پوء بيل آل بٽڻ کي به دٻائي ڇڏيو ته جيئن منهنجي اچڻ واري وڊيو جو نوٽيفڪيشن اوهان دوستن تائين پهچي اوهان کي ملي بهتر کان بهتر اپڊيٽ ته دوستو جيئن ته اوهان هر ڀيري مان اوهان دوستن جي اهي ئي گڻ ڳائيندو آهيان جيئن اصغر علي ٿيٻو صاحب آهي، شير سولنگي صاحب آهي ۽ غلام مصطفيٰ جاوري صاحب آهي، نذير احمد اٽڪ پنجابي آهي. اهي جيڪي به دوست آهن اهي ڪنٽينيو مون کي ميسيج انهن جا جيڪو آهي نه حال احوال لکيل هوندا آهن ۽ ٻيو دوست آهي اسان جو اٻاوڙي کان ۽ اسان جو بهترين اداڪار به آهي ۽ بهترين جيڪو آهي رائيٽر آهي بهترين شاعر به آهي غلام ياسين سولنگي صاحب غلام ياسين سولنگي صاحب اهو اسان کي لائڪ ڪمينٽ ڪندو آهي دليون ماريندو آهي خاموش طبيعت جو مالڪ آهي ۽ اسان خوش دعائون ڪندا آهيون ته ادا اسان جو غلام ياسين تمام هڪڙو بهترين اداڪار جي بهترين طبيعت جو مالڪ به آهي الله ڪري خوش هجي آباد هجي هميشه گلن جي اٽي ڪندو ٽنڊ رهي ۽ ٻيو اسان جو اداڪار دوست آهي عارف قلاتي صاحب گهوٽڪيء کان اهو به اسان کي لائڪ ڪمينٽ ڪندو آهي ان تي جي به وڏي مهربانيون لک ٿورا لک لائق ۽ ٻيو ادو آهي اسان جو انڊيا حيدرآباد دکن کان محمود آباد کان سوري اهو به آهي عابد علي ڀائي ان جا به لک ٿورا لک لائق اهو به اسان کي لائڪ ڪمينٽ ڪندو آهي ٻيو آهي ادو اسان جو سعودي عرب کان حاجي مير ان جي پوري فيملي ان جي جيڪي پورا ٻار ٻچا اسم جيڪو آهي ڊرامو ڏسندا آهن جيڪو آهي لائڪ ڪمينٽ ڪندا آهن هن جي وڏي مهرباني الله ڪري خوش هجن آباد هجن ۽ ٻيو ڪنڌڪوٽ ڪشمور کان اسان جا دوست آهن گولاٽا گولا خدا بخش گولو ڌڻي بخش گولو ۽ الله بخش گولو ڪريم بخش گولو رحيم بخش گولو اهي سڀ دوست منهنجي هن وڊيون کي سڀني کي لائڪ ڪمينٽ ڪندا آهن ان دوستن جون وڏي مهربانيون الله ڪري خوش هجو آباد هجو ته دوستو وري ملون ٿا ٻي وڊيو جي لاء تيسين تائين جدا نه فدا پاڪستان زنده باد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌي ماروئڙا جيئي سنڌ ۾ رهندڙ تمام ٻوليون ڳالهائيندڙ اسان جا سنڌي سرائيڪي پشتو بروهڪي ۽ ٿري ماڙوائي اردو پنجابي جيڪي به سنڌي سمجهندڙ آهن پوري دنيا ۾ ان سڀني آباد هجو هميشه گلن جي اٽي ڪندڙ رهو جيئي لطيف. جيئي لطيف جي نگري. وري ملون ٿا ٻئي ويڊيو جي لاء تيسين تائين اوهان دوستن کان وٺندس اجازت. پنهنجو خيال رکندا پنهنجي پاڙي وارن جو خيال رکندا پنهنجي ننڍڙين ٻارن جو خيال رکندا آواره گردي کان بچائي رکو ٻارن کي پنهنجي نظرثاني ۾ رکو روڊ رستن کان پري رکندا ڪرو ۽ گندي ماحول کان پري رکندا ڪرو هي منهنجي هڪ ننڍي التجا هوندي آهي هر ويڊيو ۾ ته جيئن ڪو به دوست منهنجي هن ويڊيو تي عمل ڪري ۽ منهنجي به زندگي ٺهي بيهي. وري مهرباني توهان دوستن جي هن ويڊيو کي پورو پورو واچ ڪندا ته جيئن مون غريب کي سپورٽ ڪيو جيئن اڳ ۾ اوهان دوستن مونکي سپورٽ ڪئي آهي سپورٽ ڪندا رهو وڏي مهرباني الله ڪري خوش هجو آباد پنهنجو خيال رکندا الله حافظ.